السلام علیکم گلیں چاروکاں، شما چارگئے منی یوٹیوب چینل NDK بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو عدیل بلوچ ءِ دو نوکیں زیارتی سوتانی سرا ایں۔ اے دوئیں سوتانی سرا ما شمارا مکمل سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو آخر تک چاریں و یک لائکی کنگا بے حال نہ بیں۔ مہروانیں چاروکاں، عدیل بلوچ ءِ دو نوکیں سوت، دو نوکیں زیارتی سوت ہمے زوتاں عدیل بلوچ ءِ جندے یوٹیوب چینل ءَ ریلیز باں۔ مہروانیں چاروکاں، پہلا سوت چو اے وڑا ایں کہ کوہ مرادا رواں، ندریں پہ مراد حاصل اورماڑا پیدل گروپ ءِ ناما۔ اشی شاعریں سدیر خالق داد، کیبورڈ سرا کار کتگ دانیال شیخا و مکسنگ کتگ حفیظ بلوچا۔ ریکارڈنگ بوتگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی ءَ۔ پوسٹر ڈیزائنر کتگ ساگر ہوارانی ءَ۔ گلیں چاروکاں، اے سوت عدیل بلوچ ءِ جندے یوٹیوب چینل ءَ شمارا دست کپی۔ نوں بیا رویں عدیل بلوچ ءِ دومی سوت سرا ما شمارا سرپدی دیں۔ مہروانیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا عدیل بلوچ ءِ سوت سرا سرپدی دا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ءَ عدیل بلوچ ءِ دگہ سوتانی سرا شمارا ہم سرپدی دیں و بازیں گشندہانی نوکیں البم بیایاں گونڈیں عیدا، انشاءاللہ درستاں چہ پیسر مئے چینل سرا شمارا سرپدی رسی۔ امید کناں شما چینل ءَ سبسکرائب کنگا بے حال نہ بیں و گھنٹی نشان جنگا ہم بے حال نہ بیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ میاریں۔